à la troisième période, on a dit le nombre d'oxydation d'un élément à corps simple, atomique ou moléculaire, le nombre d'oxydation, c'est 0. Pour un ion monoatomique, le nombre d'oxydation est égal à la charge de l'ion. 3. Si on a un composé, si dans ce composé, il y a un élément du groupe 1 comme N1, K et Li, le nombre d'oxydation, c'est égal à plus 1. Si il y a un élément du groupe 2, son nombre d'oxydation, c'est égal à plus 2 dans un composé. L'aluminium, c'est toujours est égal à plus 3. Le fluor, c'est égal à moins 1. Il nous reste l'oxygène et l'hydrogène. On a dit pour l'oxygène, en général, le nombre d'oxydation dans un composé, c'est moins 2. Si l'oxygène se trouve à l'état d'un corps pur, c'est 0. Si l'oxygène, ou si on a le peroxyde d'hydrogène H2O2, le nombre d'oxydation d'oxygène, c'est moins 1. De même, si l'oxygène est avec le fluor, son nombre d'oxydation est positif. À la fin, on a parlé de l'hydrogène. Le nombre d'oxydation d'hydrogène, en général, c'est plus 1 dans un composé. Si l'hydrogène se trouve à l'état d'un corps pur, son nombre d'oxydation, c'est 0. Et si l'hydrogène se combine avec un métal, son nombre d'oxydation est moins 1, comme le NaH ou de même KH, n'importe quoi. Maintenant, on va continuer avec ces exemples. Si on a NaClO, si on a KBrO2, etc. On a la règle 10. La règle 10, c'est dans le cas où on a un composé ou un ion. Alors, la somme de nombre d'oxydation de tous les atomes des éléments qui constituent un composé chimique est égale à la charge portée par ce composé. بدنا ننتبه استاذ انه dans le cas d'une molécule composée ou d'un ion polyatomique, la somme de nombre d'oxydation des éléments qui constituent ce composé est égale à la charge de ce composé. Exemple, pour H2SO4, on a hydrogène et S et O4. قديش somme le nombre d'oxydation dans ce composé? 0. C'est 0. Là, ici, il n'y a pas de charge. Pour SO4 de moins, égal à combien? De moins 2. À moins 2. Très bien. بس فيك تطلع شوي لفوق لانه رحنا بعدنا ما نقلنا هون على القليل بس اعمل سكرين شوت. انا عم بشرحهم لهودا عشان تعرفوا الكالكول اللي عملناه فوق كيف صار. ايه بسيطة اوكي. فاذا اذا بعتوا مش نقريهم استاذ فيكم تكتبوا الراجل 5 وتكتبوا هوديك كوم ابليكاسيون. نكتب الراجل 10 باردون نكتب الراجل 10 من بعد الراجل 10 بنكتب هودي الاكزامبل يا ساره. ماشي الحال؟ ايه اوكي بس انا اصلا بعدني بالفليور تقريبا خلصت. بعدك بالفليور. طيب اوكي يلا خليني بس لاشيل انا هودي نزلكم اياهم معهم. بس بحطهم هون استاذ وبحط لكم تنقلوا الفليور. هيدي الفليور. طيب استاذ pour ne pas perdre de temps في مجال تعملوا سكرين شوت؟ انا كنت عم بمزح بالغاج ناف فكرت حالي بالفليور بس طلع في اكزامبل خاصه بالفليور بالغاج ناف. طيب هلا الراجل ناف انا قلت لكم بلاها هشيل لكم اياها اذا بدكم. هيدي بتصير راجل ناف.
لانه قلت لكم ما في داعي نكتب الديفينيسيون او الدوني عن الريجل 9، ما له داعي. بيهمني اخذ الاكزامبل من الريجل 9. استاذ عندي الريجل 8 والريجل 9 تعملوا لهم سكرين شوت في مجال ترجعوا تنقلوهم. ايه اوكي استاذ، انا عملت سكرين شوت ففيك تنزل برضه. طيب مع هودي الاكزامبل يا استاذ هيهم موجودين قدامكم صاروا. خلوني ديريكتومون نروح نعمل ابليكاسيون على النومبر دوكسيداسيون، هيك بنكون خلصنا الاكسبليكاسيون دو نومبر دوكسيداسيون. هذا الدرس هو عباره عن حفظ، اللي بيحفظ النومبر دوكسيداسيون بيقدر يحل، اللي ما بيحفظهم يا استاذ اكيد ما حيعرف يحل ويعمل كالكول للنومبر دوكسيداسيون. كم رجل عنا أستاذ؟ السيزون هني 9. مش عبالنا 10 مدري أنا 11. شفتهم 10 مو بعرف. أنا كمان أنا كتبتهم 10. كل الناس بيعملها مثل بس الابلكيشن. سمعت الشيء. استاذ هن 9 راجل، لانه انا شلت النوف اخذت بس الاكزامبل اللي بقلب النوف حطيت لكم اياهم هون، مش الحال؟ يلا فينا نروح على الابليكاسيون على الاكزرسيس. اوكي هني بعد في راجل استاذ هيديك السنه اعطيناهم لرفقاتكم كل الراجل، بس لكم لانه هلا عم تعليم عن بعد وهيك مش حكفيهم كلهم استاذ، حاكتفي باللي موجودين معنا. ايه اوكي ميرسي استاذ. يعني example ال 10 ما بعرف أنا ضاعت. شو بدك صار يا هلا اللي أستاذ أنا ضاعت صراحة يعني شو بدك؟ قل لي وين شو اللي ضيعك؟ هات لشوف، رجعت معك لفوق. الراجل مش... ويت، الراجل ويت ماشي الحال؟ إيه ماشي الحال. اوكي هيدي الراجل ناف إيه الرجل 9 وبس، وهو الابلكيشن الابلكيشن عليها بس، انسى ما عادش في غيرهم. ما في la somme des NO de toutes les atomes des éléments qui constituent un composé chimique. هيدول عملت لهم سكرين شوت هلا. عيد. اوكي هي la somme des no هياها الرجل. هيدي الرجل. وكانت ديس عملتها ناف استاذ. يلا طيب في مجال نشتغل هلا بالابلكيشن، اكري الابلكيشن سور لو كايي وبتحلوا استاذ اللي انا عم بعلم لكم اياهم بالا. عندي ال 1 2 3 4 5 8 7 6 10 اللي هي 4 2 سي ار او 4. في عنا ال 13 14
وفي عنا خلص بكفوا هول، وبنحل البارتي بي. يلا عندي الA والB بس باول ابلكيشن بنحل بس اللي حوطت لكم اياهم. بس حالي فايتة على حرب. أنا كمان. لا سهلين. بس انت مخلص شمي بالجيم. شو يعني؟ هلا هودي هن زيتهم اذا بعطيهم لطلاب الأو 9 بحلوهم استاذ. لانه بقى هلا انا بالأو 9 كمان عم بشرح النوبر دوكسيداسيون. ماشي الحال استاذ. معنويات ايه. كتير. يلا بس اكتبوا استاذ الكيستيون لو سمحتوا. وهون استاذ اكتبوا بس اللي انا علمت لكم اياه هون، ما في داعي تكتبوا كل الاكزامبل. يعني مثلا الكا بي ار او 3 في مثلها، الا ال 2 اس او 4 3 انه في مثلها سافا، فما في داعي نشتغل لهودي استاذ. خلينا بس عم نشتغل على اللي نعرفه. إذا كان الأو بقلب كومبوزي بناخده en général يعني بلس 2. moins de l'oxygène. نعم. moins de مش plus de. قصدي ما انت ماما كانت عم بتصير عشان هيك. non ça va ماشي الحال. ان شاء الله ما يكونوا اهلكم عم ياخذوا معكم حصص شيمي. بعد ناقص. anyways. طيب استاذ. أستاذ آية بتقول لك ما فيها تحكي، الميكروفون عندها خربان، بس فاتحة من اللابتوب يعني. سلامته. بقول لك سلامته يا آية. Yalla. Pour CO2, alors pour C, le nombre d'oxydation c'est X, pour O c'est moins 2. Alors ici on a un composé, qu'est-ce qu'on a dit? La somme de nombre d'oxydation d'un composé c'est égal à la charge de ce composé. Donc le nombre d'oxydation de C plus 2 fois nombre d'oxydation de O égale à combien? À 0. C'est X plus 2 moins 2 égale 0. Donc X égale plus 4. Alors le nombre d'oxydation de C dans CO2 est plus 4. واضح؟ أستاذ. كثير منيح. يلا écrire la réponse.
Yalla, qui veut faire deuxième molécule, deuxième composé? SF6. أنا ما عندي Levez مشكلة. la main. في أنا أستاذ؟ Levez la main. Oui, celui qui veut répondre, lève la main. D'accord. يعني يا raise hand. شو ليش تفاجأتي؟ لا ما كانش واضح الصوت عشان أنا كمان سمعت لما. ما هو أنا هيك فكرت قال لما. طيب يلا لما لؤي معلش انت بعرفك شهم لما وي لؤي بيعمل اللي بعدها يلا لا أستاذ ما اتفقنا. اوكي عنا SF6 وي نحن بقلبها دو اتوم للفلوور بنعرفها انه هي دائما موقعة très bien فبنعمل انه x plus 6 fois moins 1 égale 0 هيدي c'est x alors c'est le nombre d'oxydation de S plus 6 fois nombre d'oxydation de F égale à combien? À 0. Oui, Lama, il y a la continue. x plus 6 fois moins 1 6 fois moins 1. égale 0 بتطلع يعني égale 6 X égale plus 6. Alors, il faut écrire à la fin le nombre d'oxydation de F de S dont SF6 est plus 6. Qui a deux questions? Personne أستاذ. ما حدا. يلا لؤي. أوكي. NO3-. نحن بنعرف إنه الشخص إنه النومبر d'oxydation للO هي moins 2. يعني nombre d'oxydation تاعت ال N plus 3 fois nombre d'oxydation تاعت ال 3 تاعت l'oxygène égale à moins 1. Très bien. Donc, le nombre d'oxydation de N plus 3 nombre d'oxydation de O égale à moins 1. Café. X. يعني x égale à plus 6. X plus 3. ليش يا زلمه؟ طول بالك روح. moins 2. مين اللي ضحك هيك؟ كنت بفكر حالي مسكرة الميكرو. مين اللي ضحك هيك؟ أنا plus 5 أستاذ. لحظة شوي بعد ما عرفت مين اللي ضحك هيك. سارة فكرت حالي مسكرة الميكرو. Ça va, يلا. X plus 3 fois moins 2 est égal à moins 1. Donc, x moins 6 égale moins 1, x égale plus 5. Alors, le nombre d'oxydation de N dont NO3 moins égale à plus 5. نرجع نكتبها en chiffre roman. عجبك أستاذ؟ يلا. يو. كنت متجلسة 3 مرات بنهار واحد. ماشي الحال ماشي الحال. صايرة معي كتير. ماشي الحال قالكم لؤي ماشي الحال خلاص يعني ماشي الحال. Exactly. بناخد ملك يلا. Oui, monsieur. نحن عنا ال H بتكون plus 1 Oui. فبنعمل ال nombre d'oxydation لل N plus 4 fois 1 égale 0 يعني بتطلع ال X égale moins 4 يعني le nombre d'oxydation لل N dont NH4 plus est moins 4 بالرومان. فإذا يلا عم نكتب أكيد الكل عم نكتب ما هيك. Oui. الان سي Oui, اي monsieur. والH c'est plus 1. والcharge لهيدي الإيون polyatomique c'est plus 1. Alors nombre d'oxydation de N plus 4 fois nombre d'oxydation de O, pardon, de H. Nombre d'oxydation de H égale plus 1. Alors, c'est X plus
4 fois plus 1 égale à plus 1. X plus 4 égale plus 1. X égale moins 3. Alors, le nombre d'oxydation de N dans NH4 plus E est égal à combien? Moins 3. يلا اللي بعدها 5. هات لنشوف مين البطل عندنا. 5 KMNO4. ما حدا حيقول بده أستاذ بلا بده يكون في حدا بده. صراحة يعني. احسن ما انا اختار. اختار أنت لأنه ما حدا حيقول أنا بدي شارك. ليه صعبة؟ أفضل وأي. حسن فواز الميكرو خربان. طيب وآية هادي كمان. عبد علي تفضل. أستاذ تفضل الكا ام ان او 4. يلا اسرع شوي. KMNO4 وي à quoi est égal le nombre d'oxydation de K? أستاذ مش حافظهم اثنين. طيب حاضر سي بلس 1. والأكسجين الأكسجين ك بلس 2. non c'est moins 2. انتبه يا هادي. moins 2. الأم مو c'est X. قد c'est l'inconnu. X inconnu. طيب كيف بنشتغل هلا؟ كيف نعمل كالكول للنمبر دوكسيداسيون يا هادي؟ هي انا اعطيتك النمبر دوكسيداسيون، تفضل كيف نعمل كالكول؟ الكالكول نعمل الإكس. لا بنعمل أول شيء C'est le nombre d'oxydation de K plus nombre d'oxydation. d'oxydation de انه اوكي اعطيتك انا النمبر دوكسيداسيون المفروض نعرف نشتغلها. بلس 4. أنا بلشت دغري بالأرقام عشان ما بلغوا. 4 nombre d'oxydation de O égale à combien يا هادي؟ Égale à combien? À 0. Donc c'est plus 1 plus X plus 4 fois moins 2 égale 0. Alors, X moins 7 égale 0, ce qui implique X égale plus 7. Alors, le nombre d'oxydation de Mn dans KMnO4 est plus 5, 6, 7. نستلزم الدفتر قدامكم واليوم بعدنا مشتغلين، يعني المفروض يكون في شيء بعده على الآن. يلا Fe3O4 Fe3O4 أستاذ فينا نجرب هلا؟ مين؟ صالح. مين؟ صالح. صالح أكيد تفضل. طيب الأف هي بتكون 3 فوا إكس. يعني سي إكس أول شيء والأكسجين هي موان 2. موان 2 برافو.
كيف نطبق هون اي ريليشن نشتغل؟ بنعمل 3 fois x plus 4 fois moins 2 يعني égale 0. nombre d'oxydation de Fe plus 4 fois nombre d'oxydation de l'O égale à combien? 0. 0, bravo. Yalla, donc c'est 3x plus 4 fois moins 2 café يا صالح. يعني بتصير باخد بتصير moins 8 باخدها لتاني مايلة بتصير 8 بتصير x égale 8 على 3. هلا Monsieur, j'ai une هيدي- question. نعم J'ai une question. في باتي عم بيضيعنا شوي. شو بدك؟ تفضل. الأكسجين أمتين بعتبره موان 2 وأمتين بعتبر إنه لأ بدي أحط إكس ويمكن يطلع شي تاني لأنه كله إيجال 0. بالنسبه للاكسجين مثلا طيب اوكي عندك كيستيون طالع اذا انا يا طالع اخذت هون على جنب H2O2 انا مين بعرفه اكيد منه هون؟ الهيدروجين. قد ايه؟ بلس 1 صح؟ أوكي. الاكسجين إكس. X donc c'est 2 fois يعني plus بس يكون شي حطيته بعتبر الأو انكونيو. oui plus أوكي. 2x égale 0 alors c'est plus 2 plus 2x égale 0 x égale moins 1 هيدي ميرسي مسيو سوفا. يعني هون ما طلعت موان 2 حتى يا استاذ طلعت موان انا ايت قصد لهيدا الاكزام فيكم كمان تكتبوها وي. ميرسي مسيو مش الحال. هلا استاذ مثل هيدي الاف 3 او 4 بعض الاحيان هيدي لها راجل لوحدها انه ممكن يطلع معنا النومبر دوكسيداسيون هو عباره عن فراكسيون اوكي هلا شو ما يطلع النومبر دوكسيداسيون نحن علينا نعمل كالكول هالقد مطلوب منكم بس بالاشياء اللي انا شرحتها. ما اتفقنا هيك استاذ، ليه ما حيطة؟ بعد ما خلصتوا الكلام عن اوكات لا اوكي لا. حلوها لوحدكم ما الاف 3 اوكات هي من بعدها. طيب اوكي ما تمحي الاف 3 او 4. طيب حاضر مش ما تعصب بس أنا بعدنا عم بنقل بالغاج ما بعرف ليه مش ملحقة. انا ما كمان استاذ ما انا قلت لأنه لكم عم جرب أفهم بنفس الوقت إنه ما بدي أكتب لا ما لا أفهم. انا قلت لكم استاذ اعملوا سكرين شوت لتكتبوهم بعدين مش هلا. وين ما كنت عم بكتبهم قبل شوي. ها يعني مش كل هيدا الحصه تكتبوها اتركوا لهم مجال استاذ خلينا عم نحل الابلكيشن وي أوكي. لانه استاذ نحن المشكله وين؟ انه في 3 راح علينا ونحن دائما اذا راح نهار 3 عطله يعني كثير المشكل انه عم بروح 2 بيريود مع بعض ما فيش غيرهم. فبدي يعني قبل كنت مريحكم بقصه النقل هلا لما انا مضطر شوي بالوقت فرجع لما اقول اعملوا سكرين شوت تعملوا سكرين شوت ترجعوا بتنقلوهم بالبيت يا استاذ انا بعمل وي مسيو أكيد. وانتم بتنقلوا بالبيت يعني معلش بدنا نتعاون بهيدا الموضوع لانه استاذ في مشكل بالوقت بس لانه بدنا نخلص النومبر دوكسيداسيون على اساس اليوم. عم بعد في شيء ثاني يعني. ايه بعد في شيء بهيدا الشابيتر. شهر صار طيب فينا نشتغل نحن بالان اي او 2 بلش يا استاذ. يلا الان اي سي اكس الاو سي موان 2 alors X plus 2 fois moins 2 égale 0. moins 2 ما عادش حاكتب الراج صرتوا بتعرفون ايجال ا 0 x moins 4 égale 0 x égale moins 4. إذا le nombre d'oxydation de Ni dans NiO2 est moins 4. مش بالإكزامان في اكتب دغري الكالكول ولا لازم اكتب نوع دوكسيداسيون دو هيدا الشيء بلوس؟ هلا انا بفضل تكتبوا انه ريلاسيون اذا عندكم كذا اكزامبل اكتبوا مره وبعدين خلص. اوكي.
يعني بتعرفوا طب دائما أستاذ، بقول لكم تكتبوا الطريقه الاصح. طب مثل هون هيدي تحت بال 8 على 3 كيف نكتبها في شيف رومان؟ ما قلت لك هيدي استاذ، يعني بالمبدا انا ما بجيب لكم الفراكسيون بالامتحان. هي بارة يعني بنحط 8 شيف رومان على 3 شيف رومان ولا ما؟ ما بتحط. مهم. سمعت؟ اسمع من ساره شو بتقول لك. سمعت أستاذ سمعت. أخ يا ربي. هلا ويت. ما في صوت عندي بس ولا عن الكل؟ بعد استاذ معنا لا ما حدا عم يحكي. يعني اذا بسكت شوي بتستغرب. طب ما لؤي بحبش حدا يسكت، كل حصة كل ما واحد يسكت دقيقتين دغري ببلش. شو بعمل يعني؟ هو شو لؤي معود على هيك صف يعني؟ هو لؤي بحب يضل يسمع صوت، او مش معود على الرواق. مزبوط، هو عم بقول شغله انه بالصف مش معود يكون في هيك هيدا السكون. بالضبط أستاذ. الان او هلا كمان الان او الان سي بلس 1. فالاو دي حتكون ديريكتومون موان 1. اكيد انا ما بعرف انه موان 1. خلينا نشتغلها. نعم فوق ال NeO2 نحن حطينا x moins 4 égale 0 يعني x égale 4. بلس 4 صح. يلا ظبطوها بس بلس. فاذا سي بلس 1 بلس x égale à 0 x égale moins 1. Le nombre d'oxydation de eau dont NaO est moins 1. كتبنا ال NeO2. إيه أستاذ. Yeah. نروح على ال K2 CrO4. Le K c'est plus 1. CRX will O moins 2. Alors 2 fois plus 1 plus X plus 4 fois moins 2 égale à 0. Donc plus 2 plus X moins 8 égale 0. X moins 6 égale 0. X égale 6. فين نكتبها؟ أستاذ ما تقتلني، بس ليش ال NA هي البلس A ومش ال O هي لأنه ال N دائما toujours c'est plus 1. مش هيك أخذنا dans un composé. أنا مش حافظيته عشان Ça va. Le nombre de CR dont O4 est plus 5, 6 en chiffre roman. VO1. Yeah. بعد في عنا بنمحي استاذ ال NaO. إيه أستاذ بس فيك تمحي ال H2O2. ما بيأثر خلص. يلا صبر. اخر مولكيول. سوري على الموقف اللي صار. لا يا اسماء. بالعكس يعني غيرتي لنا الجو، سمعنا ضحكه حلوه. فلقتني أستاذ. نو سافا والله سافا. بعرفكم يا استاذ، بعرف من انتم. هيدي اكس، هيدي سي موان 2.
فإذا c'est plus 1 plus x plus 4 moins 2 égale à 0. فإذا plus 1 plus x moins 8 égale 0. Donc, x moins 7 égale 0, x égale plus 7. Alors, le nombre d'oxydation de I dans NaIO4 égale plus 5, 6 et 7. Merci pour votre attention. Et Merci à vous, on va monsieur. continuer la prochaine. Voilà, أستاذ. شكرا أستاذ. يلا باي استاذ Étudier le nombre d'oxydation, d'accord?